le but, c'est bien sûr de montrer aux boxeurs qu'est-ce que c'est que la boxe professionnelle, que le GMBP est là pour une certaine chose. Le GMBP est pas là pour organiser. On organise parce qu'on va les aider, parce qu'il n'y a pas de promoteur, il n'y a pas d'organisateur. Mais là, ce qu'on va faire, c'est essayer de développer, aider les organisateurs, aider les promoteurs pour pouvoir organiser. On va essayer de faire des choses, voilà, et puis on va expliquer un peu ce qu'on va faire cette 2019 là 2019-2020. Oui, il y a des jeunes boxeurs qui montent, bien sûr, et qui font des combats et qui gagnent. Il y a l'avenir, bien sûr, il y a l'avenir. Mais moi je vous dis, sans sponsor, sans argent, il n'y a pas d'avenir pour un boxeur. Surtout professionnel, parce que le boxeur professionnel, il lui faut un sponsor. Il faut quelqu'un et puis il faut être bon. Il faut qu'il soit bon aussi, le boxeur professionnel. Il faut qu'il fasse un combat de victoire. Il faut pas qu'il ait beaucoup de défaites. Parce qu'un boxeur professionnel, quand il a beaucoup de défaites, après c'est fini pratiquement. On s'intéresse plus à lui. Personne veut le mettre dans les organisations. Donc c'est pour ça que la boxe professionnelle c'est différent. Un boxeur professionnel, il est lui-même sa propre société. Vous comprenez? Donc c'est pour ça que c'est délicat. On n'est pas une fédération amateur, on n'est pas une fédération. Vous comprenez que amateur, c'est la fédération qui aide les boxeurs. Vous comprenez? Alors en professionnel, non. Il n'y a plus de fédération. On a le GMBP, mais le GMBP sert à quoi? À licencier les boxeurs et bien sûr à faire en sorte ils sont à jour au niveau médical. Ils ne montent pas sur le ring et qu'il a un problème au niveau de la tête, voilà, ou de la santé. Voilà, nous on fait en sorte et puis de prendre des adversaires au même niveau. On fait en sorte de voilà, faut pas qu'un adversaire faut pas faire un combat avec un boxeur qui a 20 combats et un boxeur qui a 2 combats. Donc c'est pour ça nous on est là pour ça aussi. Vous comprenez? Pour gérer le niveau, pour lui donner des autorisations d'organisation. Bien sûr, je contrôle le médical, bien sûr, des boxeurs. Et puis voilà, et puis donner la licence. Oui, là, il y a le 20 juillet à Al Jadida, Inch'Allah, à la place, la place, je ne sais plus comment ça s'appelle, bon, une place d'Al Jadida, en plein air. Voilà, le 20 juillet. ليفينمون اللي دار الاول كان في اسفي. هذا غيكون ثاني ليفينمون، نتمناو ان شاء الله يكونوا دي كومبا اللي يهزوا بالمستوى الملاكمه الاحترافيه في المغرب، وان شاء الله نشوفوا بزاف الملاكمين جداد ان شاء الله اللي غيمثلوا المغرب، وان شاء الله يكون خير. المنافسين على حسب المستوى ديال البوكسور، كاين المنافسين اللي كيجيو دي زيترونجي مزيانين على حسب لا كاليتي ديال البوكسور، على حسب لي كومبا، على حسب ليكسبيريونس. كل ما كتزيد بلي روند، كل ما كتزيد في الكلاسمون، كل ما كيزيدوا في البوكسورات دو نيفو، يعني تتوصل ان شاء الله لمستوى مزيان. الملاكمه الاحترافيه بلا لي سبونسور ما كتكونش ملاكمه احترافيه، خاص لي سبونسور اللي يدعموا المجموعه الوطنيه للملاكمه الاحترافيه باش يبداو يديروا اكثر من 5 الكومبات في العام، نورمالمون 5 كومبات في العام مزيانه، باش يكونوا ان شاء الله واحد النيفو مزيان ويخلي الابطال يزيدوا في الكلاسمون مزيان، ولعبوا على احزمه عالميه كالبطوله الافريقيه، الاحزمه العالميه اللي هما معروفين، ونتمنى ان شاء الله شي بوكسور من الملاكمين يتكلاسا مزيان ولعبوا على شي حزام عالمي ان شاء الله. الحمد لله، كنقولوا لخالد رحيل شكرا، جات الفرصه اللي نقولوا ليه شكرا على المجهودات اللي كيدير معنا، والحمد لله حنا غاديين شاقين الطريق ديالنا. لافان الكارير ديالني بالنسبه لعز الدين ميحي قرب لافان كارير ديالو ان شاء الله بواحد التيتر اللي يكون يجيب الخير للبلاد، وكنتمناو لهاد اللي بوكسور نوفو اللي جايين يفهموا شنو هو البروفيسيونيل ماشي هو ناعس واللي مسؤول هو اللي غيجيب لك كل شيء. لان ملي كتسمع بروفيسيونيل راه خاصك انت كبوكسور تضحي وتقلب على لي سبونسور وتجتهد وتزيد حاش لا بوكس هذا. وبالنسبه كاين واحد الحاجه اللي كتبشر بالخير، بان الجروبمون دارت واحد المجهود كبير مع الجامعه الملكيه المغربيه للملاكمه، ولات كدير مباريات بحال دابا غتكون مباراه ان شاء الله اللي غادي تكون ان شاء الله نهار 20 شهر 7 بمدينه الجديده، اللي غنكون ان شاء الله عندي ماتش روفونج تما كاين. كنتمناو التوفيق للملاكمين. ميرسي مسيو خالد، الجروبمون يعني اللي كاع الموظفين. بالنسبه للبوكس بروفيسيونيل هكا ماشي بحال البوكس اماتور، كيكون عنده واحد البرنامج سنوي، كاين بطولات كاينين. دابا بالنسبه من غيكثر العدد ديال الملاكمين هذا تكون بطوله وطنيه، يعني فيها بزاف ديال المشاركين. بالنسبه ديال المشاركين، بالنسبه ديال لابوكس بروفيسيونيل فيزيكمون وكذا ما كيكونوش مباريات بزاف. هادشي اللي كنعرف.
كيكون جوج مباريات ل3 في العام، دابا ولاو 4 المباريات في العام، قبل كانت وحده جوج، دابا ولاو 4 المباريات في العام. هذا الشيء كيفسر بالخير، يعني حتى الملاكمين الجدد اللي جايين طالعين كاين عندهم احتكاك، كاين عندهم فين يستافدوا. قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب وبارطاجيو الفيديو وديروا جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي.